مسخره بازیه. خب کار دارم بکنم بس. شیانه منی داید دونده تا جمعی خریشتا بیاره یه برمزه همونو. نه باید شیمیوی خارجش هم باید میتونه نخلاق بیداره بیداره مثلا تمام مخ یا تو جلوی طاقت چکاتش میان اونجا باشه برم کردش چه خواهی از این زبا بدیش کنه اصلا دار چه وردی آخه دار چه وردی دارم توتی بتا خوش باردار بتا یه چیزه چه خیلی دستی چه بیجی؟ بیو دستی چه بیجی؟ بیوتی بابا بدش کن بیوتی بابا پاده ایلی تنانی خورش نمون وانا قرام دولو بيطالب چه سلام سلام چی گیری؟ نه ایشا سای مردی داری چه حرفشی زد بدش تا هذا خبره اینا هزار زور آوردیمش تماس به هزار زور التماس اونش چطوری آقای بیانی ریاش خراب میشه گو بیا کویه یا بابا کو بود حرفشی زدی برای کارجری برای کلو مگه ایگام پچین داره معنی بخیر نور کویه مردی داغی دوش بیست خبر دارم کنید این مردم دوباره ماش نفته لرسا ساعت هم مفته مردی چه به زور ما آوردیمش باخمی tam došlo čupa. Dove ti più? Non è qua. Ti più? ای چیف نامیت میشه شی برای کارجری ای چیف نامیت ما چیف شی اون ترى ما بتشي کاری کنه ما همیشه ایتالیا کاری که می‌کنه طاعت داره هذا ابو خلاص Ti vedo a casa? ای بازار تو شروبی كده بيزي ما خدت انا ده كلها من الركوب Più? ما خوب بتسجل اوضاع ثاني من دنا هذا يو قالوا دي تاخذ انت لو تعال راتب تو قالوا دي راتب الشغل ما يخش ومي بما يخوم مسخره بازیه. خب کار دارم بکنم بس. من بسیار خشمم. گفتم برای ما کار دارم. فکر می‌کنم آموزگار چیزی جای نامن کار دارم. آموزگار خود بود. اصلا زود ترى يا حبيبي باينه اصلا زي هو يا حبيبي ما چی لیلی یو. يو هات ما تمو شنو وليد ماما هذا وين هذا وبيا ولا يشتري کار دارم. کار دارم. مریض عالی خری که شیان هر چیزی بگو شیان این مثل یه توی سرجر می همین دیگه مثل توی سرجر Boboi. بری بیاره
لولی داره زیجوجه گنا دو خب زنی چشو بینی اومده جمع چش آمده میگه چه آیا چه جوری؟ خب کی من اینکه خبرم در کاری که باشم همه سرما کارجه کول بیتره پر کول کار خدا رفت آدم یه کار خبریش خرابه سرما سیش الان نخوره واسه زمستون کار از طریق کار میگفت فایتین مدارا کوچی رو نذاشی آیی وقتی آدم کار میکنه بود بعد موقعی خبرم کار کرد تو تیمی کار کار که همین در آدم بود خبر کدوم کار است که کار کرد وقتی تو باید بندی این چرشی آخه تو گی بازار نیبروی خودتو باید زارش رو بچشی نمیگه به کوشه برو او کار کو این کار کو خودتو باشو پیت کردی این ما واسه نمیشه به بای گوسند بای کوشو بای اینشو مردی صبح چه شیر داشته تو ما شونی خیلی دوشونی خیلی اگر بی خیلی اگر کوشات تو گوشش نخیلی درآمدی نه آره این خیلی شو همتی اگر بی خیلی اگر نمی هم خیلی خب نه بینه من کامل بیا وای تو من بیا حالا چای کنه گوسنده نه چه تو بیاری مونه بس یاری مونه تو آموزش تو بیاری چه آتو بیسی مردی ببرم نه تری کار دیگه نه یک دیگه جواب بزن خیلی که طبعا بهتری کار که اینا شلو آجا فکر کنم دوری خیلی تنی شکل زمستوش یا شام شلی نرفتی شده آه حالا یعنی عمرمش من گوشی کنه بالون پیدا بالون آشان شد تو میگه او بیر توش مشول نداره فرقا از حالت کرده کنه آن سردر میگو تا 10 رو دهم بعدش نرو این دهم که اصلا بس نیست خدا شد شام بده جان ولی سرپا پادی بیا بالا دوزوره بیا من تختا خود تو خریدی خیلی خیلی چی میره یه دانی چی شد زمین چه سی کاجی هاوی سلام خوی دلش پر باش شلون حكي كل شيء يعطيك خم اعترف كل شيء اعترف اهل مو بنسل هر مو بیه خودتو حاضر نیبود بفروشی شد درآمدی بس زحمتی چشه خوش عروس کنی چه نظر نیو سو بیاد آقا الان بازار گوسفند خوبه یه ساعت چند روز به خود کمک کنی تا خام میگل بسلو انا يعطي فلوتش ما داش عادي میوتو شي این خیلی سکیدی بلافون دیته آقا درامتی داره کنار خبر چنه بسونی همسو کنده یه تیما گویی رو جلش رو بفروشه بشو بیجرسی تو نه آقا اینو خوش وزان تا پاشکن دار مقام نشم خوش راحت یا بابا بسو برو یا بازاری بفروش برو میجرسی مو اینو بعد درآمدش رو این کنه سی تو من درامه اینا آره بعد درامه رو کن همه چه خوش وزانشون سرگرم حالا درآمد سی خواهشون نبینی بدی دفعه اینی حاضر نیبود اگر فقط درامه میرم با من چای و زو و اینا همین برشون همین درامه یه رومانی تو بشی هیچ دامن آرام حوصله سری تا گوسن بالاخره میمونه بوشو یادیم شو او شو دیکوش نرو بی تا رو به بهاری بود خیلی کسب ماسشو بخریم ولا میتونی ساعت دارم میگم درامه سی تو نه آدم ترم تو واسه الان دماغی رو بیست ماشین رو داری توس هم خیلی اون چیزی برای یاد داشته کبوترش شو برای دماغی باید سه ما میبشینیم نمیتونه بشینیم میرو میتونی بخوام ایشان درامه شد پارسال چند تا کره بیرن پروتیشو فیلمو کره دین چا و دین یونزه همسو کندیش مگو اینو بیام بفروشو بشو میجرسی تو ها خود رو زحمت چش آقا من میجرسی نمیگسیم خوش راحت کنه نه خیلی یعنی خیلی رو خالی استفاده نارسی شو ما این نگو ما اینکه استفاده نار میام کبرو مالی یه زاجی دو من کارشون میکنه من این تاریخ چه من باشو کله پولسی شو کله شو چه یعنی کوشو نروفه دوش مارگی بیا من دنیا میگم برای همه خیلی امام رضا امام توی دلور تو باشه ره یه سرجرمی اگه دلور میونه یه ساعتی ما اصلا یه ساعتی ما کوروبی ده تا فوق کوبی رو باشو جو یا باشو رو از اون صاحب رو داد هوا خوبه رو بیان از اون خیلی زادا بود ایمان حال زادا داره اخ تو خواسته بریم بره اگر همین ایما تنهاییم گوش کن اگر ایما تنهاییم میکار نکنیم تا ما بروشیم شد اشاره نمیده یه زمستون ایرای دای گرم وارتوزون ایرای که علف داشته هوا خواهی مثلا سیاه خوبه چی مثلا علف کم نیشو برشو مثلا کوچی کنن ایران طرف جلبه خب اونو مگیه سی اونو درامه داره ولی سی شاچ الان یه جواسانه ایشان دبیر کنی ای بسن ایما اصلا 100 تا نیم 70 تا گوسه ده گوسه 100 تا گوسه داره چای بده رو گردتی
این ما خمید سر اصلاحات من تو خمید دارم خمونیم و آقا نه برق داره نه او داره نه گاز داره نه این داره این طرز اول 200 هم چشمانی تا 50 تا زبطی او مگه داره که داداشی ما درآمد داره همون خرج داره خرج رو هم بالاتره ایما سی بهار ایما مثلا 200 من جام دهشون 200 من داشتن و آقا 700 میشه اینطوری باشه داره الان همینجوری مگه داداش چه میخواد زب کنیم من نمیخوام زب کنیم همون آقا زب تا به 400 تا ما یهو 400 تا من زمینه مون بالا سیش 50 تا 50 تا زب کنیم 100 تا 100 تا رو 150 تا 150 تا رو 300 تا همین چه رو بالا ولی اصلا اصلا بزیدار که بزیانا تا بزانا ایمان 100 تا بود بشید زب شو چرا کسی چرا من میاد آره همین طریق چیه داواسه الان ما دمایده یه مایده بهار دمایده چی میخواد کوچ کنیم رسیه داریه اما میریم شو والا من میذاری 3 تا 4 تا شو برو یا بریم شو بخوام حالا ده ایش آجای تیزه شو کنی خدا بخشون هم بزنی این بس انت بو کنی زای نزایی مثلا همون جمشیدی که مثلا ایره با جلعی یا ایره که به ماشی بره اتکانی که با بوتری سرشید یا باید بیاش خرابه این تمون زمین تشی علاقه نارم علاقه نارم خسال زارم رو به خزار خبر برم میتونم کار کنم سی مالی و سه تا بچه سوال داره درسی کنیم بعد دیگه کار کنم سی آره بشه ده فکر ورشه متوجه خیلی یو من دوی تو من فعضو برای ماته تو از اون بس میاری میدونی بس تا بود بیبرم یو زن یا سبیرا محمد تابعی آریا یه خال دو چند اورت برای دیدی آریا گوی بس تا بود کنی زن نزایی سمیر محمد او محمد علی سبیرا داره یا آریا تو شو خودی خبر تو که حالا یه رو او سمی اینه بردن یعنی من همیشه پشت بود که ایران خود دست خود یادای میانه ما میگه خیلی باید راضی بود زمان ویدیو برای چیز دوست راضی بود ببینی خیلی دوارت خیلی حق در زینه و آقای ما اینا بسته وقتی از بیام تو چند برای ده حق خرج در روز واسه خش اومد ده همین اونات خالی بود از اون ما گیب کوم کوی کوسر بنا بخره چه الان شما زن بزنید من بس یاد اصلا نه خیلی بمیری ها خیلی بمیری آیا ماما ها وشاجنا واسكو طبعا راينا شيء ماما ما خیلی بمیری یا ایرم فکر نه ایرس تیم خوش فکری کنه اول تیم خیلی گرده ماما بری ما کی به تمام خاصی کنی مادی بری بیو فطرا فی شاسی برای دلار جو سیم آمدی اول خوازدور بیاد از اون ببره و تو بشین یعنی او کار تو جلد هر روز یه بس رو میرونن تو چشم بیاوردی خواستم برام آموزشگاه برنامه‌ای کار داشتم امتحان داشتم سلام موضوع شانسی کسی دیگه والله بخدا جلد نه خاجی تیک نسیم آخره ما هم بخمود تاکی یعنی همون پارچه دوی بیش تو بسوی نیش وسط صبح خالی شوگی ای دو دمای توسط یه دمای توسطی ما دوی خیلی همه مقالات دوستونی میخریم ای دوشی خوش کرد که در خوش کرد کل ما چرا جوشی دنیاش دیگه اینجا داره کجا خود از همین کار خدا شاد زبکی نه من میتونم به گوسته بدم سی نیتری بیه من زبشی نه که بوتری باشه 300 تا میشه زبطی کنم اون دل ما دل من پای زبشی تلفن بردم خلاص به ساعت من بو کوات بخوام میرم میتونم ماشاءالله داشتی من سال باشه نه با با گوسته خواهد در تو میاد داشتی چه دو دلیلی بیاوری بیرید ایمان یعنی او همونی اول چه مکردین رو آواز تو بگفتی هی تیشرتمونو در تو چت سنه ای بردی از باخی نیستی بودن مو چه ما اول ستون تو کردین اون سیاه بگو کردین سه او سهم دور یاد دل سالم او سنس بیار ساله میتونم دام گوسته خوب چه دام من سال رفتم باشو حالا بعد دو به گوشه در دیگه شاکوش مو چی بیاد مثل توی سر تو دار کو توستن اصلا تو دست مادر یا حرفت تشوی تو بیشتر سر سامونه باید حالا یا باید این باید درمان چشی رو کی ماجرا یا پای مادر یا سال خود در یه دونه گوسه رنی رو توش آره بجای خلاص من عروسی چند ساله مثلا در پیشش هم نیستم من البته توی خونه زایی بدبختی که تو به این سرما در کارجایی کن چون خبره با خدا قسم یا رفیق دارم جزو تش کاری کردم الان زن میدونی که بیو سر کار یکی بیو رستوران کار که بعضرت عباس اون که کار من هست ولی فقط بخاطر این رفتم که اون مرد بودش کار انجام بدی
من با خدا قسم زنگ میداری که بیو سر کار در زن کنم برام ولی ما خدا تو رفتم همون چرا شما بردید؟ بله همون اشکان با خدا شیارت بیم سروکو بی مستمانه همونو بیام مستمانه همونو بیام خب ایشون زنگ دیگه بیو؟ بله زنگ دیگه بیو سر کار ما دیو با شما تبخ با خدا التماس کنی ایمان خمیری گویی یه اقلان بگیره بسازیش وانجا به مثلا آزاد کنه قلم تایی منش همون چی بیازن دیگه بودیش که این خبر است که به نباشه خدا های زنگ میداری که بیو سر کار به خاطر ایجاد باید رفیق اون نیام فلان رو هرچی تازه در برام این من کار بود کنی با 5 سال پیش خواستم برام این کار کنی ریاض شاید نیاره برم من کار شدن بریم آیا ben hazret Ahmet'i gözde uğramıştı bu da otomatik narate uyusit. Hadi çayını gidelim burada. Oraya mı gidiyorsun? Burada bir yavrum da olsa kuşam ya. Hiç de mi yapar bu? Da var çiğ böyle çiğ bulur. ولی اصلا دیگه من گیت سیستم Burada اینا hala orada çalışıyor yedi de çaktiği boza. Ya ben de bu da ben razı باید kalıyorum. سندرت کوه بیری 4 سال من با سرگرم Bu kadar hayda tabuz mahallinde. یه زنگ بده من بگید چه بخواه خدا چه بیاد Ki ben de yarın silah tabuz. بس ور نیسته 25 سال میکنی و زای کنی که ایقارنا آنم هرچه با دور Orada داره buraya kadar hep ezure şu من سه سوال همون چی که بقارم Ama şahsen bir gün daha bir de kadar ikiniz. زینته زحمت چشیر سی تا داره همون چی که در بسی گیری البته درستی برم با بقار میام ولی خدمت زوری 20 سال 5 سال ممکنه اما داخل نه با بقار نیمو هرچه با دور داره سی خوش Ya her bir de tamam değil mi? Ne dişim yok ya sadece zaman bir zaman ای به دو چه کاری کنی فقط نیدی سرشونه کنی او نه بجرش بد تا الان بیا سر تنشونه کنم برده همون اولش کلش که ارخسته و بیولش که کاری دست نبره ده زین نعمت سمیر ابو سمیرا مسئلتی کنی سرای ندیم اگر اوی خمولیوی در زین نزد البته هدا یار شما مثلا نخواب بیای خواست Seko, bia bara baş ya. Kaçı da kim bilir. نه نمایه نیخواب بیان اصلا نزدیک O kız ya بسید muhteşem bir şeyle hebra muzeni. کاری که محمد صحبتی که تشکیل نایده سمیر ابو Hem ya ben de no ima idaya olsa miray kalmleşi aziz çant sale mu çibi miray kalmleşi. Hem ya ben de خبره دیار بسینیم نصف تابلت هم دیار بسینیم شده ها؟ bas abi ayale. sen korkun mu şu من نخوام فرقون برای مداد بوری شو دیدن تا فرقون اصلا حرکت نکنه خبره من اخیر Sabra akana se yaşkini bas ayal samira. Ayal bunaş. ولی با آفتی متی احد ایوره Ya peki çi mi nüsu? İmam böyle bir şey azay samira fa samira ne samira ne gibi amali ne gibi. خود آقای بگم برای آدم بیار میشه از اون دوباره فکر شکل الان خواهد چند کیسه گوزلت بود چند ماه بیاید کمی از نه چند نه ادم درد دو اساس درد برات دوباره از تمام مجلس از کجا سرمان اونایی سرمان خوبش نمیدونه دوره بریم رو تا خواب رو خب این کم کو بشم بود اون مرخش بغل روی دنیا رو خشتره بس همه چیز استثنا بشه تا میستثنا تیانا تمام بابا رو شیلیانا شیلیانا تیانا آیا البته میذاری واسه دوار تو کارم دو شبای یادم تا اینا تماس برام نشی این صار خاصه کنه تمام زور راست کنه بوچش من تمام برای این مردم بلند باشی تا بودی حسن نام کار کنم خودی رو باید ما وقتی میشه نرم سر کار واسم بیرو با خدا کارمون راحت الان واسه اون میستم ما هیچ پیچیدن ندارم باشه این راحتش کنی باید مثلا هر داغو بعد رو بارون الان اینجا تو اما اون زمان بعد با اون کار کنم اما تیگو هر کاری برای هر دفعه این بعد با اون کاری کنه مردم سردن آن چیزی نمی‌نی آسان هرچی تو بگو نه تبر کار کنم که هم چیزی اصلا ما سرما خرید مثلا هیچ جا من تقریبا کار پیلانی کنی یه اترام هم بود یه سوری لاستی
نشیده چطوری؟ quoi اما اون دیوار کار که اون دیوار بکی دیوار بزنیم بله مزرعه خلیص میخواد پیل بر ببین نه شده یو پاسیم کار کنی میلیون شده پایین تمومه نشو Jonas, ne var bu? آیا تو هم این بابا کار که نداری در کشتنم به نظر اربا خود نیایی یا چی آنها معنی دقایی دونده تا ریشتا تا بیچه بیاره یه برمزه همونو یا باید برو باشم برو بیدش برو باشم برو باشم دواش بگی بیرون این صحبتا خوب نمیده ممكن لي بريس بشي شوف شو عم تفكر شوف بجد غير برا تعمل
Ja, ga maar. Mag ik geen dit aan kakje op? Wat is er tegen je? Kom dan, moet je Wat steken. is hier? Nee, het is nog water. Maar hier kan je rekenen. خلاص طب من بخير الموضوع ده برا من باش یادمه میرم میگم بر من عمولو کو برا باش صحبت عشق بیا و کل خشتن های کو بنت خاطر و کوستیمو یا نبي تكون اكثر كبير ايوه ما يبي برباي تعمل سنو شو تناي نه چه قانونه همون مرام بهتره همون سر چه شغل بهتره مثلا دو تو جواب میاد دادا چاچی اون دادا چاچی اون مثلا دادا اون دادا تمام داشته که خود مریضه شو نقول له جواري باي من يا بي ما خوش يبي برای کار خوش برای الراسی هذا چاچی من واسه ناس ده مثلا هر باشيون باشيون الشيميوي الخارجي باي ما بتسني نخشوا بيدا بيدا مثلا بي بيدا هذا بيدا حتى ما قلت عشان تسمع في تعمل صار كده ضربوا بيدا تماس بابرا راسکی تو خوش راسکی بابرا لا اما زمان يا تعمل Niet hebben we nog water. Komt er niet zo bij materiaal in ons als je gaat er dan aan jij den moet doen. Ja, dat is veel gebruikt bij de café. باز ترماز این مثلا میتونم صحبت کنم صورت خان کار کنم ماما ما برنسي برنسي خير Ja, maar het café is. Ja, dat komt. معدي خوشتي بكم انتم يو Ja, maar wat gaat je niet terug ها؟ يا متاعي بتشيلسي يو Oh, dan gaan we wel lekker. Ja. Ja, kom weg het en aan. تو چرا فهم کردین روانی رو به دست تو هستی قرآن و روانی رو Koş ya, خالی koş هست تو وقتی تزین بریزنی خدا میره بره با هم میکیده بود برای برای نگوزن دلی همین تایی بر بزنی یو Kom maar, wat heb ik genomen? Hij moet nog wat even dat hij niet kan instellen. وای سلام بعدی که اصلا این تو با Ja, قرآن kan actie doen, dit is تو اینا بولی میرسی تو باشی کار کنی ماما تنها راست کناسی تو آوا آوا صدق ماما
عجل این دویش نکنه ای چی نه اون برام رفت داد قلیوت خدا ورش بیای چه چی دومه چی بیبی ايه بخير شو باكل ليلى ودعوة كوة دعمو نعتذر كاركير كنياس أنا تكين بخيرته شو بابا طيب مثلا كان بدر بجينا ما عليه يجي في الكاركير في قوم شو غير أدمي ويردي عندك خالد هاي خشة بتشيل سؤال ما في مالي عشان تري بارو فإيه قرآن ماني تري هذا ركز في كائن بيلا من راجع يعني لو يا داري نملا عادي بشو مرة Bom, niye? Git var. Ama ya kendi yana yapıp so. Ağzı gibi bir kelme raya. Yine hamit tedele hemen yok. Ağzı gibi.
بچه خوب.
Tamam. Tamam. Para veriyoruz yani. Tutar gibi gibi şu. Aç bu. Bu direkt. Peki lan ya? Peki ya kaç o? Bu kadar kilo değil. Ha? Tavuk yemiyor. Yok ya. Ne güzel olur mu? Nasıl abi? Şey ya yolda değil. Bu harcada bekliyorum. Ya şimdi de baba söyledi. Böyle şu böyle kavurursa bağlı daha iyi. Ya bakalım. Bravo, Lucia. Vediamo? Devi comprare. Andiamo da asciugare. Ne lasciamo, ne lasciamo. Dur. Lascia fare di me. Yine bir çare ya. Ne şebesi çareyi. Ne bakayım? Yani. Yani git çay.
Berece bu olmadı da. Yani dayısı simla yürüyor. Mas vai não sair não. Hoş hoş.
Não, mas tem nicht noch so. Ja. So schön. Roze gel gel. Bir bakalım. Roze gel. Bir roz. Nicht noch so. Gaat hij mag niet als Gel baba. Hayır, sus sen ya. Baba, bien. Gel baba. Ой, слушай. Baba bien. Ya, Egal, sen nicht noch so. Sácalo eso. Baba bien, ponte. Déjalo, baba. Muy bien. Değil kabul ya. Gel baba. Gel baba. Was geht immer? Ja, güvete. Ya, bozulmasın. Bırakayım mama. Bırakayım mama. Mehmet. Sını. Oh, c'est bien. Yeah. Tamam. Kaçmıyor, sayın. Sen yaptın seni ki para rimoni zeni. Madaz kıtı, madaz ma, madaz koş yaptı o bizde. Valla tamam mama دیگه میخوام بدل دوربین و Bas sen dünya çizdiği dürbüne, خريج dürbün. نه این مخالفی هم که خودش
این اصلا دست مهسته نمیشه مریشه میشه من بدبینه نمیتونه مردم دیگه آدم خیلی بدبینه تو اینه نونه که قدر کلمه ای دنیا همی بینه نمیتونه دین ولی اما جوابش کنه کسی هر باید تا بکلمه ایسی کسی نایبونه من تا مخاطره که خلاص بیای مش بگی از کار در روزه بیسویا ای برای بیا کنیم مرات خانواده دست میاد حالا مش بگی که من دیگه بسینه بشویید واسه یه بدن که نتاسی تو هم تو یا مثلا سنا دو مثلا دیگه ما خلاص نمی‌مونه تو نه شاید میخواد می خروجی بعدتون آریا بعدی ما آریا وقتی یا بخیر تمرین که هپو یا رو ای نیاز هذاك بتاتي تدري ده حاجه فوتو لا هي كشتنا كلا انت صار من زمين ببرا که هپو بیاد کره بقید بابا تا بابا بیاد کی مامان نیست وقتش فانی هپو شاخلش رو یا پای ما بیزونه نه یا بغل خون هذا ده فوقي استيار برا يا بغل يوم بغل بابا بیاد امیا بس شنو میتی و بری آه نیش ناتون او ما تموت كل ولا بیا امیا بیا کی بخری بیا کیک تات بشو تات كده بدون ندري يا فرا هبو ندري هبو هپو در كانت التاجر وش هذا البرنت وش التي باتن ارتاكي منين المسك عمنا هيزو يعني بيجي قبل طبعا يرى بابا كانت يا فاكر كده فري فيها في بو شو عليك لا أنا بيعني روز يا elbise yorulur elbise Evet canım ne bak ya adam tutuyor yani hiç ne alsın Bu saç kamani bu saç kere saç bu saç diyorum baba bu seşko بابا ماما بيت ماما بيت پکیلوشه مکه يخايف شيء تو فقط شيء روز gidiyor kunday hadi بابا تيجي بابا Maha ikhwana ya chemi. Fi konkur? Ha, konkur aslında. Şey var, efendim? Ha, dumayda yantan. Beri. Bana. Ya ne böyle? Aki. Baba. Aki. Baba bu seşko.
بوسش کن. تو بگم داره بری راجع تمام راجع من برام چشه بیام خیلی برام چشه بیام بیا ایرو بیا تو را آوام استرار اتی بیو تقریبا رومیاره یه راننده غریبه میشه بود رو Yo, kita hasta it boy kita main milah transfer se. نه Ada itu. بیو اتی یانا دای به اتیاش کو اتی بیا چه باشه هذه حتى نازل دا بیا اینا ما چی دورم بیا روز بیا بیا Jangan lupa makan ini. شو بيجي الروس ده كي ها انا سوري نيجي سوي شو بك بيري بقى صدق بيري بقى Yo bas. معنا قولوا بنا ديوار شو قصة أنا ايدي سمعني طالع Bagai terganti hatu. Sisi hatu. يا ابو يا ابو يا ابو يا ديو كده لا لا ما في بالي تميل ابو ايه ابو Ini. سوري روز سنة Berapa kalam? أبو أنا صوت عامل لي كده Beta vai ter repu, tá para ter repu. Tá para ter repu. روز نور اتابع اتابع أبي سلامتي أشوي فقط ليش كمنوع روز يا ما أولى واصل يبقى Apu. Você fica a mão na cabeça. eu bagulho Saya latih. انا بارون بريز بيا سيسي دوش كده Kapıyı bitsin. Bro, Erusa çebro. Erusa çebro. دوست داشتی؟ اروسا چه خیلی خوب؟ این آوایه. بغل بيو اي بيو البته نه؟ بيو نه. مرديما فلو مرديما روز این خارجی. همون دارم من جوابی همون آجون یا تا Rosi. گفتای ما هیچ اون نوما هیچ کام سلام. اینه چی؟ نه تاول سوال تیمون نه بابا من çok var ben diye gör zuferi. Wah, ini sih. این وی دواش تو ملوسه. ولی که تو جا منی و چه دیخوام. خوبه کو؟ تا دست تیلش میره خو. میره میده جیری. دو میگه. این دوا. گلونه. گلو اوره را سرداشتی.
یا اینه Evidenti baba burada satılır. هی اروستش این چیه؟ نه نه میخشه؟ این هوا اینا بیا رادیو مای بیرون بیا رادیو مای بیرون تو بیا رادیو اینو بگیرم برو می‌سازم بیا هستی؟ بگه حسن نه بگه حسن بگه حسن هی دو اینا شدن Haberlemiş. خیلی چه خبر؟ خوبی؟ هستی؟ گدونه بسنم گدونه محمد دیدی بیا اللهم امين نماز خونه خطه تینی ها Gozay bırak o tavları ben gozay bırak. Bia te amo, bia. Bia te amo. Emeşte bir ağabey. Kavga ettiler. Kavga satın mı mani? Böyle öyle çevre satın. میوه یه چویز نه Tamam, sonra bakacağım ona. Bia te amo, bia te amo. اروستش تا بردم جان نه مخه من استیکینه من استیکینه مخه نه نه بیا. میوه بجه چیزی تو من استیکینه Tabii leş kop. Almayız eşi. لا تقع بابا غدا خوي بابا غدا من استیکینیو سجیه ازدن سره تدوم تدش تمام بخرم Dat zou Oei. je Laat je voelen mee. Laat je voelen mee. Ben je ziek nee? اوه كان مثل Nee niet. پتی خوبی شیرینی؟ واسه تو فشتی شان چیزی نیست بخوای. هم پفتیک زن نشستن. نه خیر هم باز بذارش بیشتر بخوای. اللهم بابا بیا بابا نهات بیا. باز. نه نه. اتي Nene. Bego? نه نه. Bego nene. حسن خوبی گو. بگه حسن. Los, Michi, geht's? Michi. Wie läuft Los, Michi, geht's? قزانك گوز. Michi, geht's? Michi, geht's? ها؟ توی؟ توی نه. Nein, Ah, wir bereits wir. تبي أتي أو تعملين شو. تمام. شو تخمني خا طلع خير أخي. نخ. نخو. بدش میکنه. بیاش. نه. کنه. تابوز میتونی. ما نسيش نه حاضری. برا لا أنا تاجي نادش مش كمان لازم تسوي ما أنا عرفت مش بس ده.
نه این پوزه می‌کنه سالی. روزا بدهیم همین چیز خیلی بعد. آبروش کار درمونی آنه. رو بگذار هم. نه نه انسان رو بودی. انسان کن دیگه. انسان هم دنبال کار دینی هم دنبال کار جاد مال. هم مثلا رو یا مثلا خراب جایی بود هم یا آنه روش کار درمونی. فاطمه خدا صدا است. ها فاطمه. یه 10-20 روز بیا. روز روز. گو. یا. بگیرو. عروسک بگویی. دایره بسیتانه قضایی آوادش خسته دیدی این نواز کنه اون کاری نواز بله اصلا جوره بیا. Adi. اون تو دکتری بیاری Para بابا Abang kucang ko. Kucang ko. وجای کوتاهیه Biar. Você já é Portugal? خو میخریمش بیا سکو بیا پرتغال خون خرج يقولون تصرفوا شو هذول في كذا روح على زي ما لازم بجوزي جوزك كم غزا يتسوى جوفت بلاي بونس بیا روز سميرة بيوفر بشي انت ميموني بيوفر بشي لا روز اودي ميموني نه روز روز اول ميمون شكري روز دوده اینه کار میکنم دائما آخر دائما خنده حسن اینجا روز اولی میمونی روز دومی میمون روز سومی دم کاری باید بودی حسن بیا بشی سر نباشی کن حسن یا سینی بیا در بی زحمت بیشتر شده بریسی برو سینی هم یادم لا يتنخب أزر بجوزي Biraz bakmaya iyi bakın. لا دائما يسيني وني gir. صرفه یکی ایرانه یه جپوی هم نه همه اینه درام که ایران آله ایران
Semira, Arya. Semira bia, ay Semira bia, yani Semira. Ben seviyorum uzayda seviyorum. Aynen da seviyorum. بیا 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 یکی برو روز روی عادي عادي بس خلاص يا بعدين ميموني بشي بشي حداقل یه روز بلوش کردیم آریا. همیشه میمونی ما لا بیا اصلا يعني Ben hep burada ağır hoş bir derse bir yakın da masa hoş bir şey için dersi Ay ama o ne yapıyorsa da öyle. روز. روز بیا خانم بیا بابا بیا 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 غذا بیا بیا شمالش الان ماری آنی میده. Hani o. Kaldı. هدی Ya da هدی هدی حسن اومد Ya da öyle. Ya da öyle. Aha geldi mi şimdi? Ya düştü ya. بابا بیا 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 Ya burası soğuk. Ya mı? Yok benim. Da bir. Ben de ama. Ben bu sefer. Ben bu sefer de. Ben bunu tatlı şunu gibi. Problem. Ya sana ver. Sana. Yok sen bir Böyle bir şey. توقي Ana. میخوام برنج اصلا Hay bas bana. Sen işte şunu kenara al. Prensesin konuslar falan. میخوام اصلی خیلی آچی میخوام رو بسی خود میخوام لا بیا داغه من نمیدونم میخوام بخون دنوده Şahin piyaj hasbi adlara mı? Ha. Ha. Bu radyodan burada. خاطر خود کنم ترا